درا ڈنا۔ دنیا ما۔ درا۔ دنیا۔ بیٹا شما زیکی سوال کتگا؟ واجہ اجازت ہستے؟ ہستے آؤ۔ تو توکا پترتے نو اجازت گرا تو چو لیٹ ہے۔ مشا انو چا وارت پیدا کا، ما انو چا آڑ کتا وارت کا۔ یہ ٹیم آ گیا، ٹیم ہے۔ چونکہ ما شا انو پادت کا، ما شا بلکہ مل ہیں، مخباز بے وقت ہیں۔ یہ ٹیم آ گیا، ٹیم ہے۔ برنے پیغمبر ترا بجا۔ چیزے بو نہیں بیٹا؟ کلاس مرچی مشکی نہ مرتا۔ سک بو آئیں۔ ساری رگوئی بیت جان شودی۔ در مشکی نہ مرتا، می رگوئی بو آئیں۔ بچا رگو پادا ڈنڈا ویرے تو۔ چہ بلائی ہے؟ مارا آپ سار بچا جام شودی ما۔ جام شودی کلپی بھی۔ سر ہمیں رگو جان شودی۔ ہر روچ روچ جان شودی۔ بس آئی دو پر آئی دو جان شودی۔ میں تو پوچھ۔ چکا مکا بلے ہو۔ یہ بڑا۔ مجھے ماتا دے ہوتی، چھٹی مرچی تے ہو۔ ہاں رگو، تو مرچی ملا تے چھٹی بو؟ من چھٹی نہ بو۔ ہاں۔ من ماسٹر چھٹی دا وا۔ چیا؟ من چھٹی داتے۔ کجا؟ بدائے، تئی ماتا بدائے۔ ما وانگی نہ زانے۔ عمران؟ او عمران، بیا ادا۔ مرچی لکھتگی۔ جی اماں۔ بشو بچا ماسٹر آ تا گوشے۔ ماسٹر آ تا؟ ہاں، یہ چی لکھتا؟ اماں شی دگہ لکھتا۔ ہاں۔ شی سر لکھتگی۔ رگو سک بوکاں۔ رگو اسکول را مدیے۔ اگر را دیا جان شودے را دیے تی۔ بزو، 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 نو شر رے۔ مانوری ماسٹر کر رہا۔ برے، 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 برے۔ ہاں، نا، نا۔ ہاں۔ رگو ماسٹر کجے؟ کلاس آئیں۔ کلاس آئیں؟ بیا۔ انا ماسٹر، تو چی لکھتا دا؟ ما ادا لکھتا کہ تی چوک ڈونڈے گا بو کاں۔ ای وڑی بو مارا سردرد دیا گپتا۔ پورا مشکی مرتا ای کلاسا۔ منا سوچی گونڈو نشتو نکنا۔ ای وڑی بو ای گونڈو نام گرگا تا منی طالب کہ ای ایدی و پرا ایدی تئی۔ ای شر رنگ جان شودی۔ یا اللہ، منا توبہ۔ ای منی چک ای ایدی پرا ایدی جان شودی۔ اہو، ای وڑی گڑا بو۔ ای رگو جان ہمو جمعہ جان شودی۔ ارے، ہمو جمعہ جان شودی؟ اہو۔ اچو جان مشو لڑے بگو لڑی۔ او شرم کوشتو نہ کہے تئی۔ طالب میں جان شودی پلک جڑکا چو۔ طالب وڑی بو نہ کرے، ہمیں کہ پوتری پر سردرد مرد گپتا کلاس کی نندگ نبی۔ چو موانی نی۔ نندگ نبی میں کوشت نہ کہے، وہ سارتے زمستان ہے۔ جانے بشن بکشنے۔ پٹی آپ لاڑ دے پونڈی و دارکاں۔ منا کشگی نہیں کہ پونڈی دارکاں۔ نہ میری، ای میری۔ پرچہ نہ میری، پس زیادہ کہ پرچہ بھی میری۔ ای طالب نہ میرا، ای میری جان شودگا۔ جان شودگا۔ وڑا نو یالی من نشت نہ کنے سردرد دے پر میں کہتا ہے جا، انو استادا، مگه ذلیلی سے بوا۔ من ما چوکا وانگا را دے، گلاب پھول لگے تو بوچ نہیں۔ ترا مجھے بوچ لگا را دے، نہیں کر رہا۔ گلاب پھول لوگا بدارے، گوش پشتے کا بوچ نہیں۔ بلے جانے شودی۔ جانے شودی۔ سوچی ای وڑی بو، ڈونڈان و ایری۔ من نشت کے نہ کنے، چو وانی نی۔ تئی طالب جڑک، طالب کے جڑک کا۔ در ڈنڈا، جنی آدم یک تو سبق بے طالبان دیما۔ من نوانی نی انا۔ تنکا کے منی بند کا تنکا؟ زام نہ جنے تو۔ گوش پینی رجسٹری۔ در ڈنڈا۔ تنکا تو بند۔ زور تی شر رنگا برو۔ چیز درا۔ چہ بلا شما؟ جنی آدمی گتے سبق بے دستا گتے، ای گونڈوانی دیما تو سبق بے بے شر۔ چہ بلا ہاں؟ جان نشودن سب میدان کیا سردرد دیا مرد گتا۔ ہمیں نورنڈی چون دعوا ہاتھ کا دموک کے شاپ دگے۔ ای وڑی مصیبہ۔ پیغمبر بجا شمارا۔ نوانی تنکا تو بند کنے۔ تو منی تنکا وال، تنکا بند کے۔